نوکتریں حال، ڈپٹی کمشنر کوئٹہ ءِ کارگس ءِ ڈن ءَ جتائیں سیاسی گلانی کارکن ساڑی بوتگاں ءُ زہرشانی کنگا۔ ہزارہ ڈیموکریٹک پارٹی ءِ کارکناں آسراہانی بدل کنگ ءِ ہلاپ ڈی سی آفس ءِ ڈن ءَ ننداک جتا۔ ہزارہ ڈیموکریٹک ءِ سروک عبدالخالق ہزارہ پی بی 42 ءَ چہ سوبمند بوتا۔ اے نیام ءَ قادر نائل ءَ گوشتگ، من پی بی 40 ءَ اکثریت ءَ بوتگاں۔ منی گوما ہوار ہزارہ ڈیموکریٹک پارٹی ءِ دوئیں امیدوارانی نتائج بدل کنگ بوتگاں۔ ہمے وڑا جمعیت علماء اسلام ءِ گوشگ بوتا کہ کوئٹہ ءَ جمعیت علماء اسلام ءِ امیدوارانی نتائج ہم بدل کنگ بوتگاں۔ نوکتریں حال، ڈپٹی کمشنر کوئٹہ ءِ کارگس ءِ ڈن ءَ جتائیں سیاسی گلانی کارکن ساڑی بوتگاں ءُ زہرشانی کنگا۔ ہزارہ ڈیموکریٹک پارٹی ءِ کارکناں آسراہانی بدل کنگ ءِ ہلاپ ڈی سی آفس ءِ ڈن ءَ ننداک جتا۔ ہزارہ ڈیموکریٹک ءِ سروک عبدالخالق ہزارہ پی بی 42 ءَ چہ سوبمند بوتا۔ اے نیام ءَ قادر نائل ءَ گوشتگ، من پی بی 40 ءَ اکثریت ءَ بوتگاں۔ منی گوما ہوار ہزارہ ڈیموکریٹک پارٹی ءِ دوئیں امیدوارانی نتائج بدل کنگ بوتگاں۔ ہمے وڑا جمعیت علماء اسلام ءِ گوشگ بوتا کہ کوئٹہ ءَ جمعیت علماء اسلام ءِ امیدوارانی نتائج ہم بدل کنگ بوتگاں۔